دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں سلامت، خوش تے آباد رکھے۔ دوستو، اڄ لطیفہ سݨیندا پیاں تہاکوں، جو ہک بندے دا لیلا ٻدھیج ڳیا تے نال ہک جھوٹا ہی ٻدھیج ڳیا۔ پچھے اتھاں اگر بڑا ہلچل پئے ڳئی بھئی لیلا ہی ٻدھیج ڳئے، جھوٹا ہی ٻدھیج ڳئے۔ تے بندہ شریف ہے تے عزت دار بندہ ہے تے دیرے دار بندہ ہے تے بہت چنڳا بندہ ہے۔ یار ڄلوں پئے تے اونکوں جیڑھا نا ڄل تے تھی آؤں۔ چیتک جیڑھا نا لوک پچھے چنڳا بندہ جو ہا، کوشش کیتونے سارے لوکیں بھئی تھی آؤں۔ 10، 15 ݙیہاڑے ایہو کم رہ ڳیا، لوکیں دا آوݨ ونڄݨ ٻہوں زیادہ۔ تے جیڑھے بندے جھوٹا تے لیلا کھول ڳئے نا، انہیں کوں پتہ لڳا جو بندہ تاں بہت چنڳا ہے پہلا۔ یار، صلاح کیتونے، انہیں آکھیا، یار، ڄلوں اوندی منت کروں، معافی منگوں، آپاں کوں بخش ݙیسے، کوئی ڳالھ کراں کریسے۔ تے اوندے نال نال اونکوں جیڑھا نا، اے جھوٹا وی تے لیلا وی واپس کروں۔ انہیں دی صلاح بݨ ڳئی، انہاں آکھیا، ٹھیک ہے یار، واپس کروں۔ اتھے ہی پہنچ ڳئے، اونکوں سݙے نے، او آ ڳئے دیرے تے۔ ادا، اساں معافی منگدوں، اساں کنوں غلطی تھی ڳئی۔ توں ساکوں بخش میاں، اساں تیݙے کنے در تے ٹر تے آئے کھڑوں، تیݙا نقصان کر ڳئے سے، جھوٹا ہی کھول ڳئے سے، لیلا ہی کھول ڳئے سے۔ ہݨ او بختیاں والا آکھے، یار، میݙا لیلا ہی کائنی کھلیا، میݙا جھوٹا ہی کائنی کھلیا۔ تہاݙی ٻہوں مہربانی۔ جیندا کھول ڳیو، اوہوں کوں ونڄ تے ݙیوو، میݙی کئی شے کائنی۔ انہاں آکھے، یار، انہاں آکھے، اے تاں مسئلہ بݨ ڳیا۔ بس سئیں، اساں تیݙے گھروں کھول ڳئے سے، تیݙے دیرے توں کھول ڳئے سے، تیݙے اساں چور سے، تیں کنوں معافی منگݨ آئے کھڑے سے، توں مہربانی کر چا۔ انہاں آکھے، سئیں، میں اگر اتنی بھولا تاں کائنی جو میݙے کھول ونڄو ہا تاں ولا میں تہاݙے کولوں گھن نہ گھناں ہا۔ لیلا ہی گھن گھناں، جھوٹا ہی گھن گھناں۔ ایویں بحث کریندے رہ ڳئے، چار بندے، اٹھ بندے ٻئے اتھے کٹھے تھی ڳئے۔ ہݨ جیڑھے ٻئے بندے کٹھے تھئے، انہیں کوں تاں چنڳی طرح تے پتہ ہا جو ایندا جیڑھا نا لیلا ہی کھل ڳئے تے جھوٹا ہی کھل ڳئے۔ پچھے جیڑھے ویلے انہیں چوریں ہی بندے ہی آ ڳئے، مقصد ہوں چک دے، ہوں محلے دے، ہوں کالونی دے، ہوں موضع دے، ہوں بستی دے، کوئی چار بندے ہی کٹھے تھی ڳئے۔ اݙوں چور ہی بڑیاں صفائیاں ݙیوݨ پئے ڳئے جو جھوٹا تیݙا ہے، لیلا تیݙا ہے، اساں کھول ڳئے سے، مہربانی کر، توں اپݨا گھن میاں۔ انہیں آکھیا، میاں توں اچھا ݙسا سہی ہݨ مکوں ڳالھ کوں۔ آکھیا، یار توں اے گھندا کیوں نہیں؟ اساں بالکل تیݙا کھول۔ اوں آکھیا، ادا تساں کھول ڳئے وے۔ لوک اتھاں جیڑھے افسوس کرݨ آئن۔ میݙا ایہو 50، 60 ہزار دا نقصان ہا، جھوٹے والا وی تے لیلے والا جا لکھ روپے دا ہا۔ جیڑھے افسوس والے آئن، ہنیں کوں ٹائم ݙیندے تے ہنیں دی خدمت کریندے، میݙا 1.5 لکھ روپے مک ڳئے۔ ہݨ ولا اگر خدا نہ خواستہ میں آہدا جے میݙے اے پڄ آئن سئیں، اے ہݨ فون دا دور ہے، دھاڑ دھاڑ پئے ویسے جو بھئی سردار صاحب دا جیڑھا نا تے او جھوٹا ہی والا ہے تے لیلا ہی والا ہے۔ تے جیڑھے ویلے اوں آکھیا ہݨ عوام تک تے دوستیں تک تے علاقے تک تے وسیب تک میݙا پیغام اے پڄدا پئے جو سئیں سردار صاحب کوں گھر آ تے چور لیلا ہی ݙے ڳئن تے جھوٹا ہی ݙے ڳئن۔ ادا لوک جیلے میکوں مبارک ݙیوݨ آمسن، ٻیا ہی میݙا 5 لکھ مک ویسے۔ ٻیا ہی میݙا اوں آکھیا 5 لکھ مک ویسے، ݙیڈھ ݙو پہلے مکا ٻیٹھے۔ لہذا جیڑھا نا میں تہاݙی منت کرینداں جو اے لیلا تہاݙا ہے، جھوٹا تہاݙا ہے، تساں چک ونڄو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ، آف تحصیل لیاقت پور، موضع ٹانوری، وستی بھٹہ۔ ݙیکھسو جو اے میݙا لطیفہ، اے میݙی محبت، اے میݙی گپ شپ تہاکوں کیویں لڳی؟ میکوں کمنٹ تے ݙسیسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لیٹ ویڈیو دی معذرت۔